السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جناب دی ویڈیو دسی رہیا چکسواری، ضلع میرپور، آزاد کشمیر، 18 جولائی سن 2024۔ ناظرین، تساں سٹارٹنگ دی ویڈیو تکی سی، یہ پانی نے تھلے وال لگے ہیں، اس نے پر یہ سیفٹی دتی سی کنکریٹ نی، اے بھجی گئی۔ رشتہ ناظرین، 5-6 مہینے تو اس تے ڈیمیج سی۔ میں صرف اتنی انتظامیہ گزارش کرنا کہ اس کی لوہے نا فریم بنائی کے اپر رکھی اوڑاں، جسے ناظرین اج کل ٹائلاں نا بنتا، تساں تکیا ہوسی کہ جا لگا وی ہے۔ پلس ناظرین، تساں تکی سکنے میونسپل کمیٹی چکسواری نے ورکر جڑے پانی بگی رہیا ہوسی، تساں یہ نظر آئی رہیا ہوسی، اتھوں ناظرین صفائی کری رہے ہیں۔ ظاہر ہے ناظرین، تساں سب کی پتہ ہے کہ میونسپل کمیٹی چکسواری کول تقریباً 12-13 مڑے جڑے ورکر صفائی نے آں، اتنی بڑی حدود ہے انہاں کول، تے بڑا مشکل ہو جانا ناظرین پورا وقت دینا، پھر وی انہاں نا میں شکر ادا کرنا جڑے اس ٹائم صفائی کری رہے ہیں۔ تے باقی ناظرین، ویڈیو بنانے نا اصلی مقصد یہ ہے کہ عوام علاقہ بھی تعاون کرے انہاں نال، جتھے کوئی کچرا شچرا ناظرین باہر پیا ہونا تے بندے کچھ ہونے آں، اور نالی وی تو نہیں ہونے آں، سب کی پتہ کہ نالیاں وی نکی نکی اتھے، کوئی اتنی بڑیاں کوڑی۔ تے باقی ناظرین، میں صرف اتنی گزارش کرنا چاہنا کہ خدارا انہاں نال ملی جلی کے تعاون کرو، صفائی نصف ایمان ہے۔ جس ٹائم ناظرین نالیاں بلاک ہوئیاں ہوسن، ظاہر ہے اس ٹائم ناظرین پانی سارا روڈ بسی۔ ایک گزشتہ ایک ہفتے تو میں کی رپورٹ لبھی رہی بھائی پانی بگنا پیا، بھائی صفائی نہیں کری ہوئی۔ ظاہر ہے ناظرین نالیاں بلاک ہوسن تے پانی بگسی گندا۔ تے باقی میں انہاں انتظامیہ نا پوری نا شکر ادا کرنا، بالخصوص میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال نا اور چیف آفیسر حاجی آفتاب صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کافی ناظرین ساڑے چکسواری چ صفائی بہتری چاہیے ہے۔ جزاک اللہ خیر۔ تے باقی ناظرین، آخری ریکویسٹ یہ کرنا کہ چکسواری وچ، امید آباد کالونی وچ، جتھے جتھے میونسپل کمیٹی چکسواری حدود ہے، اتھے ملی جلی کے سارے تعاون کراں، تاکہ ناظرین ساڑے اوورسیز بھین بھائی جڑے اچھاں، انہیں پتہ لگے چکسواری بہتری آئی رہی ہے۔ تے باقی ماڑی ویڈیو تساں تکی ہوسی، ایسے تکی سکنے پانی بگی رہیا، صفائی کری رہے ہیں۔ تے باقی اللہ تعالیٰ اگے یہ دعا کرنے آں، سارے ملی جلی کے تعاون کراں۔ جزاک اللہ خیر، اللہ حافظ۔